السلام عليكم، مرحبا بكم في قناة ما يمكنش مع فيديوهات عاوتاني اللي ما يمكنش. المهم ما نطولش عليكم بزاف، نخليكم تفرجوا ويلا نبداو. Ah, est-ce que je n'ai vu sur le verbe quelconque? Le verbe quelconque au temps présent. Le verbe quelconque. Au temps présent, quoi? Au temps présent, quoi? Je suis quelconque. Je suis quelconque. Il quelconque. Elle quelconque. Nous quelqu'un con. Vous quelqu'un qui. Il con. Elle quiconque. She ain't talking about when she goes. Just trying to with you, she about you. The reason why you lose, she got no. She step into my shoes and feel it. Hustle people, they gon' hate you, cause they try to alleviate you of it. روح يا شيخ، إله يرزقك من الواسع يا رب. ويديك على قد نيتك. إله يبعد عنك ولاد الحرام. اقسم بالله ابنك. انا من الاول عارف انه مش ابني. لا ابنك. اصحابي كلهم قالوا انه مش شبه. انا مش خاين يا سعد. ناس بتمشي بين الناس وناس الطبع الزنطرة. كنا نكون وصلنا للاخر ديال الفيديو ديالنا. بيان سور الى عجبكم ما تنساوش اللايك والسبسكرايب والبارطاج باش يوصل لاكبر عدد ديال الناس، ونشوفو في الفيديو الجاي. تهلاو.